دگہ بستہ۔ گوہرام دپا 70 شہر مٹے۔ یک دو انم کی 70 مٹے۔ او گوہرام تو نہ کہ پہ دروگ بندگا گٹے، بلے حق تئی کو نہ حق پدا شرا گور۔ تئی دپے چاروکے زبان شالا گوشتی لیل بات ہے۔ گوشتی حق ہے، پہ نہ حق پدا قربان۔ تئی دپے چاروکے زبان شالا لیل بات۔ یہ ہما وشی کو کرا کرتگ۔ تئی سرا چو توپان ءَ ابر پشتگ، ما خبر ءَ چہ بیتہ تئی بارا۔ او، لبئی ناسیت ءَ منی بازی۔ اتکانی رند ءُ برہنی قاضی۔ آ ہما مرد، ہما گورن، گاہی سوارن، گاہی بادانن، گاہی مزینا، گہترے زینا، گاہی مسلطان تئی والا۔ گوہرام ہما پیشی کے بران دیا۔ ادا چی بچار، اودا برو بچار۔ میں وتی جنگانی پدا شرچار۔ پہ تئی نوجوانیاں مڑا دارین، تی ماتو سرکن رو جرگری تا۔ بند کت، منی رندا ہونرا ایرا۔ ملا پی شپیرا، ملی خیبری ہونگا، ما ترا سیسی کا دکورا۔ او بریک، اودا چہ گاڑی ءِ توار ءَ تو۔ سائے منی ملا ءِ تپا سارتا، آ آ ہما رنگ، آ ہما گورگ۔ او گوہرام، گاہے سوار انت و گاہے پادان۔ گاہے پہ زنا، گاہے زنا۔ گاہے مسیتار تئی داران، گوہرام ہما پیشی کا درانگیا۔ اے وتی جنگانی پدا چرچا۔ وتی پتری روبندگ مڑا دارے، وتی ماتی سرکن کو زرگری شہزاد، بلکہ میں رندا عمرا ایران، شب بمن حیدری وانگا۔ سنگیں برداشت، شیر مرگانی داتگیں احوال، ماس گوشی میں پال بدی بیتگ، گوشتا آروچی ملا شے کریم ءِ واسطہ پوتے پترانی۔ شما کوہ سر ءُ گندینا شرا مترات۔ شما کڑا بات ءُ گہرن داس باتے۔ چونا منی حق زانگا رکھیں، من ہنچنا کافی احمدانی۔ تمام رہنگی جنگی، بورے میں شرورا آرام کن، یار وڑے کون من دے سکن خوشی، یہ ہم دے رکھن خوش پری وفان، بس سرے تا تو وارے ساگان۔ او گہران تو تی چما ظاہر آتی۔ پشتا تی چوپا کے نمک نشان۔ شر حیال کن، شر کشی گورا، تو شر حیال کن، یہ دور پر۔ شر حیال کن ءُ شر گوشیں گوھرام۔ شر حیال کن۔ او گوھرام، یہ دار پلک کر جائے۔ مرچی ترا وارے کی ملگی بالاد۔ یہ ترا ترا گٹ کنن آہر۔ یہ دور ترا من گوشت تو حضرت کا مرید جنا، ہار میارا سر رتا دینا، کہ اریت کانی لشکر کارا۔ او گوھرام، پہ سرگ من مردی، زرین چیرگا بنداں۔ ترا نریا، پہ چاک گلینا۔ سر جبور بھائی من گجرات باگین۔ یا ہما ملکاں کہ گناہ پشن، ہر واری شیرگے پٹن، دست کی دست یا پتا بیت۔ دو کپوتاں تو پیکرے پاساں، ما تری چکو چپڑا ماتاں، بازو چکا تو لگے جاتے، قائم نی باغ مردگاں چکے۔ منی چنگرو، تو مانی سواری پہ، رندا ترا کاجی دور دپا کرم۔ بلے من ترا میران نواب ینا۔